معنيٰ اهڙو هوٽل تي سسٽم به معنيٰ صفا وات پٽيو ٿي معنيٰ سمجهه ۾ ڪي سڙو ٻول ڏينداسي ٻه ٽي نموني سان ماني ماني کارائيندو اسان کي چوندو ڪندو سچي ائين صفا وات پٽيو ٿي چٻ ٿي ٿي سگهي معنيٰ ائين سمجهه ائين ٻه لفظ شروع ڪرڻ ائين اڇا ها ته هي ماني ماني اها ڪرائي خدمت ڪندو اسان هون خبر ٿي پاڻ سڀني کي ٻڙڪا ڏيندا هئاسين ٿورو ها نه هن کي ٻڙڪو هجي ٿورو ديري کي جيئن سيٺ وٺي ته موچڙو نه جيئن گڊ الله اڙي هيڏي هيڏي آ هيڏي آ ڇوڪرا هيڏي آ. سائين حڪم بسم الله. پٽ جي نه ڀلو آ. ڇا لڳو ڪيو حڪم ڪيو سائين حڪم ڪيو. ائين ڪر ٻه برياني جي پليٽان. بسم الله. هڪ چڪن ڪڙائي. صدقو هجان. رائتو. ايلي. سلاد به کڻي اچو سلاد به کڻي اچجانء لالا. حاضر حاضر. وات پٽجي ٿو وڃي ڇلندا نه نه ڪا ڏسو ٿا. سائين ريڊ هجي وائيٽ هجي سائين. ريٽ ريٽ کڻي آ. وائيٽ صحيح آ. نه نه ريٽ صحيح آ. ٺيڪ آ ريٽ. ها. حڪم آ ٻيو ڪجهه. اڙي هيڏي مون کان به ته آرڊر وٺو نڀاڳا ڇڙو مائي جي ڪڍ پيو آ. نه نه سائين اهڙي ڳالهه ڪونهي ڀائي جان اصل ۾ دور ماين جو آ نه ان جي ڪري معنيٰ هر شيء پسند مايون ڪرن ٿيون. ماشاء الله. هل هل جان ڇڏا وڃ دير رائتو ٿي ڪارن مرچن وارو هجي ڇڙو ڏئي مان صدقو وڃان. اڙي هل بابا وڃ بس جان ڇڏائي. حاضر سائين حاضر حاضر. هي کڻي وڃ صافي پنهنجي هي. بسم الله. هل هل جان ڇڏي ها پاڻي پيئون ٿا اسان پاڻ تون وڃ بابا. اڙي پيئون ٿا اسان بابا. سائين سيٺ منهنجو چوندو آهي گراهڪ کي تڪليف نه اچي سائين. بابا ڇل نه ڇوڪري ڏسندا. بسم الله. روز ايندا ڪيو نه سائين تان. ها اينداسي روز اينداسي. هي هوٽل جي ماني ماني تمام ڀلي اٿو هلا. ٺاهي موچڙا کڻي موچڙا ٺاهي کڻي. Thank you. جلدي وڃ بابا جلدي وڃ کڻي آ جان ڇڏائي. حاضر حاضر سائين حاضر حاضر. آيو ڙي آيو سائين هي ڏند کوٽيون. اڙي هي ڪجهه کاڌو ئي ناهي اڳ ۾ ئي ڏند کوٽيون. سائين اڳ ۾ پليٽ آئي ٿي ٻيو ٻيو ڪجهه حڪم ڪيو. هل هل وڃ جلدي سلاد کڻي آ وڃ جان ڇڏائي سلاد ولاد کڻي آ. حاضر سائين. هئي هئي بسم الله اچي سائين هي رائتو ماشاء اڙي هي نڀاڳا اسان ٻه ڄڻا هيڏا رائتا ڇو کڻي آيا. سائين اڄ منهنجو دماغ ڪم نٿو ڪري جيڪو وڻيو کائو پيئو عيش ڪيو اڄ توهان جي لاء پيڪيج آ سائين بسم الله هي هڪ پيشگاهه سٺو آ. هئي هئي هي ٻه هي ٽي هي چار هي پنج هي ڇهه سائين توهان کائو جيڪڏهن ڪو بچي ٿو به خير ناهي هاري ڇڏينداسين. هل هل ٺيڪ آ وڃ ماني کڻي آ ماني کڻي آ. ماني کڻي آ. ماني چپاتي هجي تنور واري هجي نان هجي. وڃ بابا جيڪي هجي کڻي آ جلدي ڪر جان ڇڏائي دير ٿي ٿئي. آرڊر وٺو نه سائين. آرڊر مان ڏيان ٿو مون کان وٺ نه. چپاتي نان ڇا. نان کڻي آ ۽ برياني کڻي آ جلدي ڪر. تنهنجي ڳالهائڻ ۾ مزو ناهي تان مان ٺرا مان ٻڏي مران. تازا تازا کانا تازا تازا روٽي بسم الله هي ڏس ٿو هي خالي پنڊي ڇو جي ته ڪم نٿي ڪري دا مان بيهوش ٿي ويو خبر ناهي هيڏي هاڻي ڇورا وات نه پٽ ههڙن گراهڪن جو قدر ڪندو ڪر بسم الله بسم الله سائين هي برياني ماشاء الله بسم الله هي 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 پليٽا ماشاء الله ماشاء الله سائين ڪڍي ڏيو اسان پاڻ ڪڍون ٿا بس اچھا پاڻ ڪڍو ٿا هلڙي تو ڏند نه پٽ هلو هلو ٻيو ڪجهه اسان جي لاء حڪم ڪو ڪم ڪار سائين بس بس تون وڃ هاڻي کائون ماني ماني پوء اچ تو ها ٺيڪ آ مان مطلب ٻي ران ڪا شيء ضرورت پئي نه نه اسان کي ضرورت پئي سر ٿي پاڻي هل ٻيو ڪولڊ ڊرنڪ هجي چانهه هجي ڇا هجي اهو ٻڌائيندا پوء ٻڌائيندا ماني کائون الله روز ايندا ڪيو نه اسان جي هوٽل جي ماني ڀلي اٿو الله روز روز اينداسين انا ڪو مسئلو ئي ناهي توهان ڊائريڪٽ سيٺ ڏي نه ويندا ڪيو سائين ها روز اينداسين اسان ڊائريڪٽ سيٺ ڏي نه ويندا ڪيو هيڏي ايندا ڪيو صحيح آ مارو جيڪو سيٺ آ نه لوسي قسم جو ماڻهو آ ڪا به سهڻي شيء ڏسندو آ نه وات پٽجي ويندو اٿس اسان اهڙا نه آهيون وڏو لوسي ماڻهو سيٺ کي تو کائو جيڪو وڻي کائو. ها. ايترو آرڊر ڪيو اٿئي هاڻي بل ڪيئن ڀرنداسين؟ بل چپ ڪري اسان ڀرنداسين اسان ٻڙڪو ڏيندا آهيون ماڻهن کي دل جان صفا هي بيرو جيڪو اٿئي لوسي ٿي صفا هي ڏند پٽي جهڙو کلي ڪري ڳالهائڻ ها ها ڪري ٺيڪ آ. سڄو پاڻ ڀرندو بل اڄ موچڙا به اهي کائي دل جان ڪري اڄ سڀني کي ٻڙڪو ڏيس ائين سمي معنيٰ سنڌ ئي سنڌ ڪٽيس ها. برياني کڻي آهي کڻ هي ڏس برياني به ڏسي ني زبردست واھ واھ هيترا شبي به کڻي آيا ڏس وائٽ برياني کا ماني نو کا اڙڪو ڏيون ٿا برياني کي في الحال ڏسو ڏسو ته ڇا ڇا ٿا کائو ٿا هي ٻڌ، اي وات پٽو ٿي ڀيرو پاڻ ڇڙو چوندي آهي چانا. گهڻو بل ٿئي پاڻ ئي چوندو بل نه ڏي ته هليا وڃو قسم الله جو. سڀ مان ڏسي ويو آهيان ٻه ٽي دفعا هلي ٿي هن جي. ڇوري ڇوڪري ڇلن کان ڏسندو آهي لوسي ڪتي وانگر لور لور ڪندو آهي پوء وري. الله. الله ڪيا بسم الله ماشاء الله ٻيو ڪجهه اچي سائين. نه نه مهرباني جانا بل گهڻو ٿيو آهي. ها ها ڇا چيو؟ بل گهڻو ٿيو آهي جانا. جانا ڪو مسئلو ئي ڪونهي توهان سان بل جا ڪهڙا ليکا ڪهڙو توهان روز ايندا هو قسمت سان آيا هو ڳالهه ٻڌو بس بل مان پاڻ ڀريان ٿو توجي ڪري قسمت سان آئي آهيان الله نه سائين مان ڀريان ٿو نه توهان منهنجي هوندي هاڻي توهان بل ڀريو ٻڏي مرڻ جهڙي ڳالهه آهي نه. ڏيونس ٿا بل ڏيونس ها. نه سائين نه نه هاڻي مان توکون بل وٺندم شڪي نه ٿيندم قسمت سان آئي آهيان الله سائين خوش ڪندي ها توهان وڃو ڀلي پوئين پاسي ڏي ويجهو جيئن سيٺ نه ڏسيو ماشاءالله علي علي ابا ٿانو ويڙهيان سيٺ نه ڏسي. سيٺ کي چوان ٿو سائين ٻه هاف پيتائون هليا ويا. هن کي بورچي خاني منهنجي لڪائي رکي ٿو اچان ٿانون کي اڳ ۾ ڏسي اچان سيٺ جو منهن ڪاڏي آ. چئي پئي جانا بل گهڻو ٿيو آ. اڙي يار هي ته ماني کائي نڪري ويا. مانيء جي ڍوئي ڍوائي لڳي پئي هئي. پئسا به نه مليا آهن. هي وري نڪتا هليا ٿا رهن. اڙي ڇوڪرا هيڏي اچ هيڏي آ. آيو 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 بسم الله حڪم بابا حڪم. هي ڇوڪرا ماني کائي ويا ليڊيز ماني کائي وئي هنن جا پئسا ئي نه مليا. ڪهڙي ليڊيز سائين. هي هاڻي سامهون هيڏا طعام کائي وئي هيڏي مان پاڻ ڏٺو آ اکين سان. مان هاف گهرايو سائين اهو جيڪو آ سو منهنجا پاڙي وارا هيا سنگت وارا هيا مان چيومانس توهان وڃو بس ٻن هافن جو بل مان سيٺ کي ڏيان ٿو اهڙي ڳالهه نه هئي ابا. هي ٻه هاف پيتا اٿو. هي مال ڍوئي ڍويان لڳي پئي هئي. تو جهڙا هيتري ويٽر بيهندا آهيو پر اسان جو ڌنڌي جو حال ويو. مان به چوان روز ڇو ٿي کوٽ پئي مون کي. ڏسين پيو يا تون. باقي ڇا پوء اکيون نه آهن مان کي ڏسين نه ٿو. اصل ۾ مائي سهڻي هئي نه ان جي ڪري الا جيڪو بل ٿيو منهنجي مزوري مون ڪٽ بس حساب نه ڪر مان سان. بس هاڻي تون نڪر هتان بابا جان ڇڏ توکي مزورن کان بس ڀلي آ اسان کي. جان ڇڏ بابا. ائين نه ڪر سيٺ. نه روز روز کوٽ روز اسان کي کوٽ ٿي پئي روز روز کوٽ ٿي پئي. وڏي سهڻي هئي تون ڏسيس ها تون ئي عاشق ٿي پئين ها ٻئي دفعي آئي نه تنهنجو ڪانٽو فٽ ڪرائي ته بس. مان کي نه کپي مون کي ڌنڌو هلائڻو آهي مون کي برباد ٿيڻو ناهي مان کي تباهه ٿيڻو ناهي الاء کي مان جند ڇڏ پوليس گهرائي ته ٻڌرائيندومانء. پوليس نه گهرائي مان وڃان ٿو. بس جند ڇڏ تون اسان جو پراڻو ملازم آهين پوء به رياست ٿو ڪيان نڪر بس جان ڇڏ. اهي الائي ڪاڏي وئي سهڻي اهي بس ڪڍيو هوٽل کان. ها ها ڪڍيو ڪڍيو بس جند ڇڏائي. ائين نه ڪر ٻيرا غلطي نه ڪندو مان منهنجي ٻچن جي روزي حال نه بابا نڪر بس جان ڇڏ هل وڃ جان ڇڏ. ڀائي روز ته ڀائي اسان کان چئون ڀلا کير ۾ به کوٽ آ مانيء ۾ کوٽ آ ڀاڄيء ۾ کوٽ آ ملڪ مهانگ هي اچي ته خوشامد طعام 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 ٻه چانهه به ڀيڻا اهڙا بيمان مزور ڪاٿي نه ڏٺاسين اسان.